تہاݙا اپݨا میزبان رضوان قلندری، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی۔ اور جھوک بیٹھک دے وچ اڄ ساݙے نال بہت خوبصورت، بہت پیارے سنگر، سرائیکی وسیب دے خوبصورت آرٹسٹ، خوبصورت سینئر آرٹسٹ، اور انشاءاللہ تعالیٰ اساں انہاں دے نال ڳالھ مہاڑ وی کریندے پئے ہیں۔ اچھا دوستو، میکوں ہک انہاں لوگاں تے ہک شکوہ ہے۔ ݙو ہک شعر پڑھ لیسن۔ میکوں شکوہ ہے انہاں لوگاں تے جیڑھے لوگ پراݨے، جیویں کہ ماشاءاللہ ساݙے سرائیکی دھرتی دے وچ بہت بڑے بڑے نام، اڄ پٹھاݨے خان صاحب کوں کوئی نہیں سݨدا، اڄ ثریا ملتانیکر صاحبہ کوں کوئی نہیں سݨدا۔ کیوں اساں ساݙے، کیونکہ اے او لوگ ہن جیڑھے ساکوں ساݙی ثقافت دی، ساݙے کلچر دی پہچاݨ کرویندن۔ اور اے او لوگ ہن جیڑھے ساݙے خطے دے نال جڑی ہوئیاں تمام محرومیاں کوں اپݨی شاعری دے اندر، اپݨی انداز دے وچ بیان کریندن۔ ساکوں چاہیدا ہے کہ نویں گلوکاراں کوں سݨو، میرا کوئی اعتراض کائنی، لیکن میری گزارش ہے کہ کم سے کم ساکوں پراݨے جیڑھے بزرگ لوگ ہن، جنہاں نے کافیاں، مطلب عارفانہ کلام، قصیدے، دھمالاں، بہت بہت بڑے بڑے نام ساݙے سرائیکی وسیب دے وچ ہن، ساکوں سݨنا چاہیدا ہے۔ تے جی بابا جی، ساکوں ہݨ کیا سݨویندے پئے وے؟ جی بسم اللہ۔ علی کلام لت ہے، جو ایمان تازہ ہوتا ہے، علی سے بغض رکھتا ہے، عمر بھر کے لیے روتا ہے۔ اٹھو زندو، اٹھو زندو، پیو جام قلندر، کل سحری شام، شام قلندر۔ کل سحری شام قلندر۔ پیر لال، پیر لال، پیر لال۔ واہ واہ، کیا بات۔ کچہری ݙاڈھے حاکماں دی، اتھے جھوٹی نہ کوئی تاں دلیل ہووے۔ واہ واہ۔ اتے کم نی یار سفارتاں دے، بھاویں موسیٰ تے بھاویں خلیل ہووے۔ واہ واہ واہ۔ پیر فرید دا مقدمہ کیا حال، جیندے پلے محمد متین ہووے۔ واہ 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 واہ۔ سبحان اللہ۔ وݙا کلمہ پڑھ کے تھی خوش بہانے۔ واہ واہ۔ تینوں مفت سلام ݙہی ڳئے۔ تینوں خبر ہووی اسلام اتے۔ تینوں خبر نہیں اسلام اتے۔ خرچ صدات دے تھی ڳئے۔ پھلدا پھلدا باغ نبی دا ݙو پہراں دے وچ لٹی ڳئے۔ ہک پھل ہائی وچ مٹھ برگاں دے، جیڑھا پیتا پاݨی۔ واہ واہ۔ سیر ہے شام قلندر۔ علی علی ہے علی دے صدقے، علی علی ہے علی دے صدقے، کل کائنات کوں بخت لڳدا ہے۔ تے تیݙی سمجھ وچ حسین کینی، تیݙی سمجھ وچ حسین کینی، علی کوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ طلوع سحر ہے شام قلندر۔ اچھا جی، ہݨ ساکوں کیا سݨویندے پئے وے؟ اپݨے دور دا کوئی پیارا جیہا، سوہݨا جیہا، اپݨی پسند دا کوئی گیت سݨویسو۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ کبوتر لائی بازی، کبوتر لائی بازی، کبوتر لائی بازی، جنہیں پچھے اجڑ ڳئے، اڄاں ٻول کے نہیں راضی۔ جنہاں پچھے اجڑے ہیں، اڄاں ٻول کے نہیں راضی۔ اکھیں لہائیاں، لا ݙکھائیاں، تیریاں ویکھ ویلا چھکیاں۔ دا ویلا ختم تھیندا پئے۔ آخری آئٹم، اور اوں توں بعد اساں تہاݙے کولوں اجازت چاہسوں۔ اور میں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی۔ اور اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، لائک نہیں کیتا، تہاکوں اگر ساݙی ویڈیو اچھی لڳے تے کمنٹس ضرور کریسو۔ تہاݙے کمنٹس دا انتظار رہسی۔ اور اساں ہݨ پروگرام دے اخیر والی سائیڈ تے ویندے پئے ہیں۔ جی، آخری کیا سݨویندے پئے وے؟